چه دگا وربند نشه گورا دا دنیا فانی دا شی پپا دل ہر جانا ملنگی دگا خانی دا کار د دین او د اسلام کړه پګلا پر راضی کېږي د غفلت نلاس پسر شا نور خیر مسلمانی دا لګبا چرش تیر شد روندون مثال خدا تیار شفل طرف دار آبانی دا نندوار دے چہر سکڑے پا دنیا دستا اختیار دے خو سبا پخبل عمل دا ارزانی دا کگرانی دا پلار نکد فکر وکڑا چر دواو چر دلال دا دنیا پخبل نمبر پت ہر جانا ارمان دا ستا کرم دے صفا زہد گکی نیم ربا چه پیدا د مسلمان کړم د دستا مهرباني دا چې دوکا ور باندې نشه چې دوکا ور باندې نشه ګور دا دنیا فانی دا شی بپا دل ہر جانا ملنگی دگا خانی دا چه دکا ورباند نشے کار دا دین او دا اسلام کلا پگلا پر راضی کے گی کار دا دین او دا اسلام کلا پگلا پر راضی کے گی پگلا پر راضی کے گی دا غفلت نلاس پسر شا نور آخر مسلمانی دا دا غفلت نلاس پسر شا نور آخر مسلمانی دا چه دوکا ورباند نشے گورا دا دنیا فانی دا شی بپا دل ہر جانا ملنگی دکا خانی دا چه دوکا ورباند نشے لگا باچراشی ترشی در روندن مثال خدا دے لگا باچراشی ترشی در روندن مثال خدا دے در روندن مثال خدا دے تیاری کوا تیار شا بل طرف درا بانی دا تیاری کوا تیار شا بل طرف درا بانی دا چه دوکا ورباند نشے گورا دا دنیا فانی دا شی بپا دل ہر چانا ملنگی دکا خانی دا چه دوکا ورباند نشے نند ورد چه ہر سگڑے پا دنیا دستا اختیار دے نند ورد چه ہر سگڑے پا دنیا دستا اختیار دے
نند ورد چه ہر سکڑے پا دنیا دستا اختیار دے پا دنیا دستا اختیار دے خو سبا پخپل عمل دا ارزنی دا کا گرانی دا چه دوکا ورپاند نشے گورا دا دنیا فانی دا شی بپا دل ہر چانا ملنگی دا کا خانی دا چه دوکا ورپاند نشے پلار نکتا فکر وکڑا چرتا وہ او چرتا لاڑل پلار نکتا فکر وکڑا چرتا وہ او چرتا لاڑل چرتا وہ او چرتا لاڑل دا دنیا پا پل نمبر دا دنیا پا پل نمبر پا تے ہر چانا ارمانی دا چی دوکا ورباند نشے گورا دا دنیا فانی دا شی بپا دل ہر چانا ملنگی دا کا خانی دا چی دوکا ورباند نشے ستا کرم دے صفا زاہد کا کی نیا مربا ستا کرم دے صفا زاہد کا کی نیا مربا ستا کرم دے صفا زاہد کا کی نیا مربا کاکی نیا مربا چه پیدا دے مسلمان کرم چه پیدا دے مسلمان کرم دا دستا مہر بانی دا چه دوکا ورباند نشے گورا دا دنیا فانی دا شی بپا دل ہر چانا ملنگی دا کا خانی دا چه دوکا ورباند نشے